tout le monde. في الفيديو هذيا on va voir React Router. C'est quoi React Router وكيفاش نستعملوه. Donc React Router هو c'est une bibliothèque de routage standard pour React. كما تعرفوا اللي في React نستعملوا single page application اللي هي عندنا seulement une seule page في وسط l'application نتاعنا HTML هي index.html اللي باش تعايد الروت نتاعنا. Donc du coup باش نستعملوا React Router باش نعيطوا لي composants نتاعنا à travers des liens. Donc au lieu نستعملوا هذيك href باش نوليو نستعملوا directement link ou les routes بال React Router. Donc نشوفوا مع بعضنا l'exemple هذايا. Donc j'ai préparé pour vous juste un menu statique اللي هو هذايا. Donc ما في حتى شيء lorsque je clique y a rien donc c'est statique. Donc j'ai appelé في l'app le composant nav menu اللي كنتوا تشوفوا في وسطو juste 3 spans فيهم accueil nos services utilisateurs. Donc توا اول حاجه باش نعملوها tout d'abord on utilise la commande HVA pour installer React Router puisque c'est une bibliothèque. Donc npm i react-router-dom. Après donc j'ai déjà installé le React Router DOM. Après ce qu'on va faire أول حاجة donc باش نمشيو on va apporter les composants اللي باش نستحقوا لها. Donc احنا on va utiliser donc trois choses اللي هو le browser router والlink et les route. Donc هذوما الكلهم from React Router DOM. نجي لهنا donc سواء نجي في وسط الاب ونحط اول حاجه نحل البراوز راوتر ونسكره في الاخر وبيان نجي في index.js ونحط لهنا براوز راوتر نحطها هوني ونسكرها جوست بعد الاب. ليسونسيال لازم هي تكون هي الاولانيه. donc ce que je vais faire juste باش نحطها في الاب.js. donc نجي لهنا في اول الريتيرن باش نقول له براوزر راوتر. donc voilà والتسكيره نتاعها في اخر قبل ما نسكر الريتيرن. alors توا حدينا البراوزر راوتر نتاعنا. donc انا ce que je vais faire je vais définir des liens pour هذوما ثلاثه l'accueil au service utilisateur. du coup puisque انا نعيط الكومبوزون nav menu اللي فيه وسطو باش نعمل لي لين نتاعي donc نمشي نهز هذايا je vais utiliser le link plutôt ici في nav menu. donc je vais importer seulement le link. donc اول حاجه je vais définir mes liens باش نجي لهنا باش نستعمل link. donc اللينك شنو باش ياخذ تو باش تقولوا شنو اللي باش تحط لي لهنا وين باش يهزني. donc كي نحط له سلاش معناتها انا جو سوي تحت اللوكال هوست ما فما حتى شيء. كي نحط له سلاش مثلا سيرفيس باش يهزني السلاش سيرفيس نحط له سلاش يوتيليزاتور باش يهزني لليوتيليزاتور. donc نقول له تو وين باش يهزني. donc لا باج داكوي نتاعنا باش تهزنا تقعد في نفس الباج. donc نحطوا له هكايا نسكر اللينك نتاعي باش نزيد لينك اخرى باش نستعملها زيدا في لي سيرفيس وباش نقول له هزني لهنا لسلاش سيرفيس. دونك تسكيره بعد اسفل فوالا وباش نجي نقول له واحده اخرى pour utilisateur هزني تحت utilisateur ونجي نسكرها في الاخر. voilà donc CTRL S et نسكروه الاندكس ما حطيناش فيه البراوزر راوتر حطيناه لهنا. دونك لهنا مانيش باش نستعمل اللينك فسخها مازلت ما استعملتش الراوتر. دونك نجي نشوف لهنا ce que je remarque lorsque je clique sur accueil باش نقص في دونك في نفس الباج lorsque je clique sur nos services يهز فيا قاعد لهنا service/service
utilisateur, donc c'est slash utilisateur. Donc par contre انا توا مازلت ما قلتلوش كي تبدا في نو سيرفيس شنو تعمل. باش نجي لهنا جو في ديفينير لي راوت نتاعي، نجي نحطهم في div par exemple ونقول له donc الراوت باش تاخذ حاجتين الباث والكومبوننت اللي باش نافيشيه. دونك باش نقول له انا توا اذا كان الباث égal à slash, ce que tu vas faire, donc tu vas afficher par exemple le component par exemple باش نسميها accueil. Donc ونمشي نصنع لهنا vite fait un composant accueil. donc const accueil اللي هو باش يرجع لي par exemple نحط له donc NH1 c'est la page d'accueil. Donc c'est la page d'accueil. Voilà. Qu'est-ce qu'il a browser router? Ah, je vais pas ما سكرتش الراوتر نتاعي على هذيك تخرج لي une erreur. donc يتحل يتسكر الراوت. فوالا قلت له انا في الراوت الباث تحت سلاش هزني عيط لي للكومبوزون بلوتو اكل. نمشيو نشوفو فوالا دونك ديريكتومون تحت سلاش باش يهزني الاكل. حاجه اللي تلاحظوها لورسكو جو كليك سور اكوي يخرج لي لا باج داكوي نو سيرفيس كيف لا باج داكوي يوتيليزاتور قاعد يخرج لي في لا باج داكوي. دونك انا كي نحب نقول له سولمون افيشي لي اكوي كاين في هذايا كاين في الباث هذاك نجي لهنا نزيدو اكزاكت. دوكو نجي نلاحظ لهنا كي نبدا في accueil يوريني c'est la page d'accueil. في nos services y a rien, utilisateur y a rien. donc جيت قلت له c'est exactement كي نبدا تحت slash afficher لي c'est la page d'accueil. donc لهنا donc je peux afficher un composant. باش نوريكم une autre méthode اللي احنا نجمو نستعملو render. الرندر هذايا سواء une fonction تاع الكومبوزون هكاكا اذا كان احنا مستحقين باش نعديو ان بروبس نجمو نعديو. دونك باش نشوفوها في لو دوزيام كا link to service. دونك السيرفيس هذايا باش نمشي نديفينيها لهنا باش نعملها ان نوفو راوت في كيف باش نقولو exact ولهنا باش نحط له path كي يبدا الباث نتاعي service. donc render égale une fonction qui me retourne par exemple nos services اللي باش نحطها dans un h1z. donc h1 donc nos services كله باش يجي entre deux accolades ونسكر الراوت نتاعي. alors render plutôt هذا كله entre deux accolades. donc في الليني 16 قاعدة نعيط لها alors donc render une fonction qui retourne voilà une fonction qui retourne un h1. alors voilà donc في accueil affiché c'est la page d'accueil.
nos services. Donc nos services في utilisateur. Donc باش نخدم un exemple باش نوريه لكم في الفيديو